منی نام ایں بیزن، بیزنجو، ما گڈانی نندوکیں۔ مئے پیرک، آئی نام درمحمد بوتا و آ ہم یک بینجو نوازے و سروزے ہم جتگی۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ بیزن، تو مئے چاروک گوشداروک اے وھدی ترا چارگا ہاں دنیا ءِ کنڈ کنڈا۔ تو مئے گوشداروکاں وتی بارا بگوش، تو چے ونتا، کجا نشتگے، وتی علاقہ ءِ میتگ ءِ بابتا چیزے بگوش۔ سر، ما بندات چہ پاکیں خدا ءِ ناما کناں کہ آ بلائیں مہربان و رحیمے۔ سر، ما نشتگاں گڈانی ءَ، منی نام ایں بیزن و منی استاد ءِ نام ایں استاد محمد خان بیزنجو۔ سر، مئے اگر ساز ءِ بابت ءَ ما گپ بجناں تو لفظ میراث، سمجھو ما ساز ءِ بابت ءَ یک میراثی قبیلہ ءَ چہ تعلق داراں، چیا کہ مئے پیرک، آئی نام درمحمد بوتا و آ ہم یک بینجو نوازے و سروزے ہم جتگی۔ آئی ءَ چہ پد منی واجہ ءِ پت استاد گل حسن بیزنجو، آ ہم یک بینجو ماسٹرے بوتا و یک شاعرے، یک دومی منی استاد محمد خان بیزنجو منی ماما ایں۔ صحیح۔ منی آئی ہم مطلب اے فیلڈ تا یک اللہ پاک ءَ یک مزنیں نامے داتا۔ و مرچی ما خاص کر واجہ تئی منت واراں کہ تو مارا اے شرف و عزت بخشتا۔ تو اولی رندا بینجو چون ہیل گپت، چون کیا ترا سکاریں، چون ترا شوق پیدا بوت تو بینجو بسکے؟ سر، بینجو اگر تو سکگ ءِ گپا جنئے تو اے خیر موسیقی یک دریائے، ہاں۔ کس اس طرح حاصل کت نہ کن۔ صحیح۔ و من کسان اتاں، منی واجہیں کماش حیات ایں۔ گڑا ما ہمیشہ وتی واجہیں کماش ءِ مطلب دست لنککانا چارت و آئی ءَ ساز جت، منا سک وشی بوت۔ گڑا منی ہم خواہش بوت کہ من یک شریں بینجو نوازے جوڑ بباں۔ گڑا منی واجہیں کماشا منا اے سوج دات کہ تو برو استاد محمد خان کرا و آئی کرا یک بندے بزیر و آئی شاگردی بکن۔ مئے دعا انت اللہ پاک انشاءاللہ ترا کامیاب کنت۔ و ما استاد محمد خان بزنجو صاحب ءِ منت واراں کہ استادا منا وتی چک کت و بند دا، منا وتی شاگرد کت۔ آئی ءَ چہ پد سر ما ہائی اسکول حبا ما وانگا بوتگاں و ما گڑا اودا یک کلبے ہست ات، بلوچی جھالاوان کلب۔ من صوب سرا اسکول ءَ کلاس زرتا و بیگاہ من پدا کلب ءَ آتگاں، 2-3 گھنٹہ ما کلب ءَ را داتا۔ گڑا بازیں مطلب مردمے منی گونا تاوان کتا، انچو کہ واجہ اسحاق خاموش صاحب توئے، انچو تئی وڑیں مردماں باز منی گونا تاوان کتا۔ استاد حضور بخش مستانہ آ اے دنیا ءَ ہنو نیست ایں، اللہ پاک آرا جنت ءَ نصیب بکنت۔ و آئی ہم منا اے فیلڈ تا آئی یک بلائیں کردارے منی سرا ہستیں۔ سر، ما آئی ہم منا بلوچی سازے ملے ملے بلوچاں، ما منی خواہش ایں کہ ایشرا پہ بلوچ راج ءَ زرشان کناں۔ منت وار۔ تو گشندہ کجام کجام بلوچی گشندہ، مزن نامیں گشندہانی گوما پروگرام آں شتگے؟ سر ما الحمدللہ، گڑا ما آئی ءَ چہ پد ما بلوچی کسان کسان دیوان ما اٹینڈ کتاں۔ گڑا استاد عاصم بلوچ ءَ آئی ءَ منا یک دیوانے ءَ توار کت و گڑا منی دست ءَ چارتاں اور منا گوشیت کہ بیزن تو ماشاءاللہ بینجو ءَ وش جن ئے، تئی دست وش آں، اگر تو محنت بکنے انشاءاللہ تو دیما کائے۔ گڑا من گو استاد ما نوں ہمیشہ ما تئی کرا آتگاں، تو مطلب کوشش بکن منی واسطہ۔ گوشی انشاءاللہ مئے لہتے ریکارڈنگ ہستاں، انشاءاللہ من ترا دیما براں اسٹوڈیو ءَ، ترا لہتیں کار گرے، انشاءاللہ تو دیما کائے۔ گڑا استاد عاصم بلوچ ءَ بھی سک محنت کت منی سرا۔ اچھا، تو اسٹوڈیو ہم شتا گوشتا؟ اسٹوڈیو ما سر گوشتا، جی ہو۔ زبردست۔ اسٹوڈیو ما الحمدللہ استاد اصغر آدینہ ءِ البم ءَ گوشتا، استاد عاصم بلوچ ءِ البم ءَ گوشتا، بلوچی کسانیں سنگر شاہد سمیع ءِ البم ءَ گوشتا۔ او اولی رندا کہ تو اسٹوڈیو ءَ مطلب شتے، اے چونیں تجربہ یے تئی واسطہ؟ سر، اے اولی رندا کہ ما شتاں، منا باز مشکل لگت۔ بلے استاد عاصم بلوچ ءَ منا گوشت کہ انشاءاللہ بیزن مشکل ہچ نہ۔ اگر تو کوشش بکنے تو وتی ذہن ءَ لڑائینے انشاءاللہ مشکل ہچ نہ۔ اور اولی رندا منا مشکل سک لگت۔ جی ہو، چوا کہ منی ابتدا ات۔ گڑا اللہ پاک ءِ مہربانی ءَ چہ گڑا من کوشش کو، جد و جہد کو، و آئی ءَ چہ پد نوں الحمدللہ ہر البمے من رواں، من مزید وشی بیت۔ صحیح۔ تو مئے گوشداروکاں سازے اشکنائیں، پدا کہ استیں ما دیما رویں۔ منت وار سر۔ زبردست، زبردست۔ منت وار سر۔ ما الحمدللہ ما بلوچستان ءِ تا گوادر، تا پسنی، اورماڑہ، تربت، پنجگور، تا کوئٹہ۔ الحمدللہ مئے پروگرام بوتا، استاد شاہجان داودی صاحب ءَ گونا، استاد عارف بلوچ ءَ گونا، مئے خیر بلوچستان ءِ پروگرام نہ بوتگاں، آ علاقہ حبہ و کراچی ءَ استاد ءَ گوما ہم بوتگاں۔ و الحمدللہ ما داں اسلام آباد ءَ ہم شتگاں، پروگرام کتا، مئے بلوچی پروگرام بوتگاں قائد اعظم یونیورسٹی ءَ۔ سر ماشاءاللہ بلوچی گوشندہ ہر یکے مئے قابل احترام آں، ہر یکے مارا پسند باں۔ و من زیادہ تر استاد عاصم بلوچ ءَ و استاد شاہجان داودی صاحب ءَ، استاد اصغر آدینہ ءَ گونا ماشاءاللہ مارا باز وشی بوتا، باز وشیں دیوان بوتگ مئے۔ و استاد عارف بلوچ مئے قابل احترام ایں، مئے سینئر رہنما ایں۔ استاد ءَ گونا منی زیادہ پروگرام نہ بوتگاں۔ و مئے زیادہ پروگرام بوتا استاد اصغر آدینہ ءَ گونا، استاد سلیم امین ءَ گونا، استاد عاصم بلوچ ءَ گونا، استاد شاہجان داودی ءَ گونا۔ و ماشاءاللہ ایشانی گونا مارا سک وشی بوتا، باز مئے وشیں دیوان بوتگاں۔ ادا گڈانی پروگرام باں؟ سر، الحمدللہ پروگرام باں۔ استاد شاہجان داودی ءَ بھی گڈانی پروگرام کتا، استاد سلیم امین ءَ بھی گڈانی پروگرام کتا۔ و الحمدللہ ما گڈانی پروگرام بھی اٹینڈ کتگاں۔ نوجوانانی نیمگا موسیقی ءِ نیمگا روگ ءِ رجحان چون انت؟ سر ماشاءاللہ اگر ہنو تو بچار ئے، مئے بلوچی راج ایں، مئے بلوچ راج ایں، ماشاءاللہ باز کوشش کنگا ایں، باز جد و جہد کنگا ایں۔ و یک نوکیں وڑے ءَ بلوچی میوزک ءَ را یک نوکیں وڑے ءَ یک نوکیں نامے دیگا ایں۔ و ماشاءاللہ اگر اے وڑا کہ مئے بلوچ راج کوشش بکنت تو انشاءاللہ مارا امید ایں اللہ پاک ءِ درا یک مئے بلوچی یک وشیں وڑے ءَ دیما روت۔ کسانیں گشندہ نوکیں ہستاں، آنی بارہ تئی خیال چی انت؟ سر، کسانیں گشندہ ہستنت، مئے گڈانی تہا ہم ہستنت۔ انچو کہ منی وتی جند ءِ برات ایں، داد جان، آئی نام ایں، داد بخش بھی گوشنت۔ اور راشد غنی ہم ہستیں مئے گڈانی توکا۔ اور راشد چھوٹا ہم گوشنت، ماشاءاللہ کسانیں گوشندہ، باز وش گوشیت ایں، ماشاءاللہ محنت بھی سک کنت ایں۔ و منا راشد چھوٹا اگر کہ ما چار، منا سک وشی بیت ایں۔ اور بلوچی اگر شاعری من لحاظا برواں تو مئے گڈانی اے فیلڈ تا مئے نوجوانیں بچک انچو کہ آصف گوہر ایں اور انچو کہ واجہ اسحاق کمشتاب منی ہیالا تئی شاگرد، تئی کرا شاگردی کتگی، وہ باز تئی نامہ ہم گیت ایں۔ و آصف گوہرا من کہ گوشداراں، منا بھی باز وشی لگیت ایں۔ و منا امید انت کہ مئے بلوچی انشاءاللہ دیما روت کہ مئے بلوچ نوکیں کسانیں گوشندہ ہاں باز کوشش کنگا ایں، باز بلوچی ءَ یک نوکیں وڑے ءَ، یک نوکیں نامے دیگ لوٹگا ایں۔ تو انشاءاللہ اللہ پاک مئے خواہشاں، مئے ارادہ ءَ پورا کنت۔ بازیں نوکیں گشندہ ہستاں، آ چو جدید میوزک ءِ نیمگا روگا ہاں، مطلب گٹار ءِ سرا گوشاں یا کہ ہستیں کسانیں کسانیں سانگ بنائیناں، تو ایشانی بارہ تئی خیال چی؟ سر، ایشانی باروا اگر ما گپ جنگ لوٹاں، اے ماشاءاللہ اے بھی یک میوزک ہنچی چیزے سر، میوزک ءَ را اے گپ نہیں کہ ایوکا مئے بلوچی راج، کہ مئے بلوچ راج گوشدارگ لوٹی۔ میوزک ہنچی چیزے، میوزک ءَ انگریز ہم گوشداراں و آدگہ زبان ہم گوشداراں۔ میوزک ءِ زبان نہیں۔ میوزک ءِ زبان اگر ما برواں تو اے گوشندہانی اگر اے جدیدیں چیزاں گوشگایاں تو منی خیال ایں کہ اے ہم ماشاءاللہ یک وشیں وڑیا گوشگایاں، چیا کہ باز انچیں زبان ہستاں، آوان اے چیز پسند بنت۔ انچو کہ بلوچی نوکی گوشندہ گٹار استعمال کناں اور کیبورڈ ءَ یک نوکیں وڑیا استعمال کناں۔ تو اے بھی یک مئے بلوچ راج ءِ واسطہ یک مزنیں گپ۔ تو گشندہ کجام کجام بلوچی گشندہ، مزن نامیں گشندہ نی ہما پروگرام آں شتگے؟ سر، ما الحمدللہ گڑا ما آئی ءَ چہ پد ما بلوچی کسان کسانیں دیوان ما اٹینڈ کتاں۔ گڑا استاد عاصم بلوچ ءَ آئی ءَ منا یک دیوانے ءَ توار کت و گڑا منی دست ءَ چارتاں اور منا گوشیت کہ بیزن تو ماشاءاللہ بینجو ءَ وش جن ئے، تئی دست وش آں، اگر تو محنت بکنے انشاءاللہ تو دیما کائے۔ گڑا من گو استاد ما نوں ہمیشہ ما تئی کرا آتگاں، تو مطلب کوشش بکن منی واسطہ۔ گوشی انشاءاللہ مئے لہتے ریکارڈنگ ہستاں، انشاءاللہ من ترا دیما براں اسٹوڈیو ءَ، ترا لاتیں کار گرے، انشاءاللہ تو دیما کائے۔ گڑا استاد عاصم بلوچ ءَ بھی سک محنت کت منی سرا۔ اچھا، تو اسٹوڈیو ہم شتا گوشتا؟ اسٹوڈیو ما سر گوشتا، جی ہو۔ زبردست۔ اسٹوڈیو ما الحمدللہ استاد اصغر آدینہ ءِ البم ءَ گوشتا، استاد عاصم بلوچ ءِ البم ءَ گوشتا، بلوچی کسانیں سنگر شاہد سمیع ءِ البم ءَ گوشتا۔ او اولی رندا کہ تو اسٹوڈیو ءَ مطلب شتے، اے چونیں تجربہ یے تئی واسطہ؟ سر، اے اولی رندا کہ ما شتاں، منا باز مشکل لگت۔ بلے استاد عاصم بلوچ ءَ منا گوشت کہ انشاءاللہ بیزن مشکل ہچ نہ۔ اگر تک کوشش بکنے تو وتی ذہن ءَ لڑائینے انشاءاللہ مشکل ہچ نہ۔ گڑا اولی رندا منا مشکل سک لگت۔ جی ہو، چوا کہ منی ابتدا ات۔ گڑا اللہ پاک ءِ مہربانی ءَ چہ گڑا من کوشش کو، جد و جہد کو، و آئی ءَ چہ پد نوں الحمدللہ ہر البمے من رواں، من مزید۔ انوں کجام کجام آ میوزیشن یا سازندہ ہاں کہ آ میوزک ءَ ارینج کناں، اسٹوڈیو ءِ توکا ترا کجام میوزیشن ترا گیشتر دوست بی؟ سر، ما اگر میوزیشن ءِ گپا بجناں تو استاد حلیم بلوچ ایں۔ آ یک ماشاءاللہ مزنیں مئے سینئر ایں، مئے قابل احترام ایں۔ آئی بلوچی را یک نوکیں رنگے داتا۔ اور استاد عاصم بلوچ ایں، آ ہم یک سرپدیں مردمے بلوچی میوزک ءِ تبا۔ اور بلوچی اگر بینجو والانی ما گپا بجناں، استاد رسول بخش فرید ایں، استاد محمد علی محمد حسنی ایں، استاد عبدالرحمن سروزی ایں، آواں بلوچی ءِ بینجو ءَ را یک بلاہیں نامے داتا۔ اور استاد عبدالرحمن سروزی آ ماشاءاللہ مرچاں ناروے تا نشتا و انگریز آرا پسند کناں و آئیا بلوچی ءَ را ماشاءاللہ ہمینچو دیما برتا کہ مرچاں انگریز ہم بلوچی دیوان کناں۔ ما وشیں وڑیا گوشداشتا و منا باز وشی بیت۔ استاد عبدالرحمن سروزی اگر کہ ما گوشداراں، ما انگہ دعا کناں کہ اللہ پاک استاد عبدالرحمن سروزی را مزید ترقی بدنت۔ ما ترا دلگوشی گیش گوشدار، بلے وہد باز کم انت، تو مئے گوشداروکاں دگہ یک سازے اشکنائین، گڑا ما وتی دیوان ءَ برخاست کنیں۔ دل مئے گوشیت کہ گوں تو پوریں روچے دیوان بکنیں، تو موسیقی ءِ بارہ سرپد ئے، زانتکار ئے، تو زانے، تو یک وتی پسند ءِ یک سازے مارا دست کنیں۔ منت وار سر تئی۔ بلوچی یک سازے پہ دیوان ءِ نندوکیں براتاں زرشان کناں۔ جی۔ سر استاد فیض محمد بلوچ صاحب ءِ یک گوشتگی چیزے من پہ دیوان ءِ نندوکیں سنگتاں درشان کنگ لوٹاں۔